شهر رمضان باتي رمضان اسن دفته شهر مبارك باتي بركة قبض اسن رمضان نبي باتي جاء اسمه تشيغان نبره تيمتي جاني باتي جاء أصدبو جرجاني تروف جرجاني إيغان أما تقوتو رمضان ميزان بره تيغو في خاص فولا أصدبي روف ديمو إيغو خيث التفتان رمضانا نو إيغي جاء أكم جاتو كنجون يا رب شمي نجاه نقول تشيسي يا رب جل نجاه ندلق تشيسي أو مش هسيتي لو إيغي الحمد لله الذي جعل رمضان سيد الأيام والشهور وضاعف فيه الحسنات والأجور نحمده سبحانه ونشكره وهو العزيز الغفور ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له يعلم خائنة الأعين وما تخفي الصدور ونشهد أن سيدنا ونبينا محمدا عبده ورسوله بعثه الله بالهدى والنور صلى الله عليه وعلى آله وصحبه ومن اكتفى أثرهم إلى يوم البعث والنشور وسلم تسليما كثيرا أما بعد فيا عباد الله أمة الإسلام يا ورّا يا إيتك عملت ربي الترك خنّت ورمي قرين درك مماتي تو أركيسان كنسيس أمتا ولور تفير را أمانتي دالي ربي التهر كيف كنّي رام سيغي يجبان في خجل قبا ترى ولدفن هوندا رام سيغي يخانا رام سنما هوندات ربي نيز قبروتن ساتي تنمرامي نبي محمد عليه الصلاة والسلام تنمرامي أنبيان هندي خدبي تنمرامي ننجر ألا تتقون خورمساتي ننجي ننجر مالسون صدا ربيت رام سجبا سلانا ما دامو دري في دامو نما بيرتو دون تاني خبتيسي في دامو قبتمان سجي جيرو رام سنما دو إيجان خاوغما إني واني جيسان تربان ما تكجسان آسواني چيبو دادا كتا نكسو دون تان جيرو في جيرين يخين يقولن ربي صداتشو نكم ربي نكجو واتقوا يوم ترجعون فيه إلى الله صدادا قويا قبمتني غير ربي في دمو تيسن صدادا كنجا واتقوا يوما ترجعون فيه إلى الله قيادا قبمتني ملائكان سن قبضي ربي دري سن جيزو تيس يخيدو عن ديتو خافمت در قيامات تاتوس ربي درو دفور رافين سنجر واتقوا يوما ترجعون فيه إلى الله قيا غر ربي دي بتنسن نما تلتون دفع قفاتي تنقابا قيا سن من أتى الله بقلب سليم نما قلبي طاهرات قلبي كل دا رب دفع قفان نقابا ور قلبي غيظ تشاوش قبو خطكم ما ربي رشكي قبو ارقم ما نبي محمد رشكي قبو امنتي اسلام رت شكي قبو ورين كتاب قرآن هنا رشكي قبن اجج ربي قبابو سے غيظت ورين سرت قبن اسان كيسا وسواسني ادا جرو يخيسني متي اسلام ما خيظت وري معصيه دلگس يروسن اتجابات تنافق ياسن صدادا اكيد رب وعدكم اب صوفي سنتاو ايزو في سنتاو قدغتو سيمت اكيد ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون نمدي خوندي ابلو خينيان نا غديمي اودونتان هذا بغيات كن ناتي اودونتان الموت هذا بابا فواغدا ودانتان ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون لبون هونتي هم دليدين غلطي فم غوتور كتيماس akasi guyya san sodaadha aja guyyaan angalata nama hundaatu waan inni dalage guutu kennuuf yoo hamtuu taate samtu man ya'mal mithqala dharratin sharran
yarahu namni hamtuu dalages ni arkamtuu dalagesan xiqqoon leetaatu hanga ulfina mitiiti xiqqoosan mitiiti xiqqoo mitiiti xiqqoo kitiliin namaa guuramtu san mitiiti xiqqoo deeman namaa guuramtu san hanga sillee ulfinni siidhaa taate ataynaa biha hanga firiiraa fuullee yoo taate waan namni dalagesan numa finna jedha rabbi subhaanahu wa ta'ala abbaa fedheef ni araarama abbaa fedhe immoo ni qixaaxa guyyaa san nam tokkolleen isaa wajjin angoo sin qabu hiree diduuti sin qabu tanaaf guyyaa san sodaadhaa jaa ummat almuslimiin يعيش المؤمنون في هذه الأيام الكريمة guyyoota as deemu kabajamaa ulfeeyfamaa jiini ramadaanaa dhalachuudhaa taa'uu keessa ummanni muslimtootaa ni jiraatan yookiin arrumaa'u ammumaa'u qophii ramadaanaatii fi gammachuudhaani taa'anii eegan akka ummanni muumintoota duraanii hoggaa ramadaanni bee baatii jaha isumachi eegan nu bira hutee mitii jaanii baatii jaha as deebuu jira jaanii xuruufu jira jaanii eegan amata guutuu ramadaanuma isaan bira hutee eeguu fi as fuula as deebi'ee dhufuu deemu eeguu keessatti fixan akkasitti gammachuu keessa jiran farhatan uzma gammachuu guddoo keessa seensa baatii ramadaanaa tana baatii kabajaa qabdu tana baatii bu'a qabeessa qabdu tana eeguudhaaf jecha gammachuu qaban eenyurraa bara waan kana haqiiqatti yoo laalle nabi muhammad irraa alayhi salatu wassalaam gammachuun baatii taraa baramte rabbi qur'aana buuserraa gammachuun tun baramte rabbiinis qur'aanaan dubbatee baatii tana ulfina siitii fi jaalala siidha qabaachuu rabbiin dubbate keessanaa soommanaa jee nabi muhammad alayhi salatu wassalaam ufasiidhaa irratti akkana jaa alayhi salatu wassalaam ufuusii kana irratti ummata muslimtoota warra gaafa isaa jiru sahaabota isaadhaa gammachiisaa ture maaliif namni namarra waa beeku ta dabartee sitti himee ta dhaabbattu si barsiisa ta as deemtullee si garsiisa tanaaf nabi muhammad baatii ramadaanaa seenuudhaa deemtu gaafa rajabni seenuus allahumma baarik lanaa fi rajabina wa sha'bina وشعبان اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان جاء باتي رجباتس يا رب برخا خيسن نو قد جيت شعبان خيساس برخا نو قد جيت رمضان نو ايك موجا رمضان نو ايك جا اكم جا چکنے چون يا رب شمي نگا نو قد اچھیسی يا رب جل نگا نو دلگ اچھیسی اومش سيتي نو ايك جو باتي رجبا باتي دا خيسا شني فجاسن باتي شعبانا تخيسا هقاي خابا في بيباقا قدن باتي رمضانا توان بالجيسن سنو مشاتن ودو بينن سنفتش سيف نيچو تناف غمچون قدودان باتي تن ايغن اكنا مو مشا ايغوتي نبي محمد كنو كنا عليه الصلاة والسلام اتاكم شهر رمضان باتي رمضان اسن دفته شهر مبارك باتي بركة قبض اسن دفته فرض الله عليكم صياما خربين غيا ساخيز صومنو در كما اسن رب القنيمتي غيا باتي رمضان خيزا تفتح فيه ابواب السماء كلان سميدا اكنچن ولان جنتا خبنمتو ونسن ما قلت فالله سني وتغلق أبواب الجحيم ولان جهنم نشوفم تيجي فالله جنة عذابات خجروا جنة وانتم جنة نسمي خيزيرا وفي السماء رزقكم وما توعدون جرب جنة سبي جرات التيمة سمي نبنام أكن يكون جنة نبنام خلان تكلن سدتني ران شوفمتو ورسينو تبايي جتشو كن يكون خلا سدتن واني بناني خيسو من قدام قربته أدراشة قرقودا خلا هم دني بنان akka keessummaan dhuftu tun seenuu irratti walin rakkine hulaan saadhaa bana hulaan jannata warri jannata seenu hibaayyata baatii ramadaanaa keessa waan adda addaa sababaa dalageetu waan jannata nama nequ baay'ee dalageeti yoo takka dhabe takka dhabu wanni jannata nama geessu baatii ramadaanaa keessa hedduudha tanaaf hulaan jannataa ni banamti hulaan taannoo wanti ni cufamti nama seenuutu hin jirre namni hamtuu dalagu hixiqqaata yoo kaafirtoota taatan hin beeku diddoonni immoo isaan tasaanii cufaadha duraanuu jannanninis isaaniif hin banamu walaasa ulaan samiilleen hin banamtuuf rabbiin akkijuu
أمة إن الذين كذبوا بآياتنا واستكبروا عنها لا تفتح لهم أبواب السماء ورّا قرآن کی جیب سیسے ویا بوداتیس کی جیب سیسے الراہیس بونن خلان جنتان بنمتو في جنة اللنسينا يا رب خلان سميتي سن بنمتو في جنة اللنسينا هنگا قال لي فكات يوم التي قاول الميتين بو حتى يلج الجمل في سم الخياط هنگا قال لي قاول الميتين سيني بو دين ديو هم فكات أكم جتشو هنگا آنن حالا را علم میں سار را علم میں ساعت گرو تول دیبو ان دیبو با مچا ننی خرما علم کو دے ملے خط تول دیب زلو گونی خدو گون تناف إسان ولان ساني وقوند جفادا وتغل فيه مردة الشياطين غرغار سمومن توتاتي متى جبي شيطان وطي هدانك غرغار سمخون كلا جنتان ما بنون عذابنا مرة تفون شياطين متى جبي ساني ورال كني غيا يريبن قمنه أمة الإسلام تكول أريتو كغتريو وغتك دغو أدا غيزنك وغتك ظلمي أدا غيزنك وغتك خيانة أدا غيزنك وغتك بدي أدا خيسن يقصن أكهما رانتر ربين متجبيس الشيطانات نهي خنا كفا مجا رمضان خيز فيه ليلة خير من 1000 شهر من حرم خيرها فقد حرم نبي محمد جمد بيتنا هوندا شيطاني دموس جنني بناموس عذاب نجفموس هل كان ليلة القدر خباتين تكتي هل كان تكتباتكم تكتالو سنس نبي محمد جچو جرا عليه الصلاه والسلام اكن گمچي سجر تنا رغانيتي مؤمن توتين حوي ثاني حوي مؤمن توتا نتيس ورسين جنة مرتفعه قم جنة وغدنو فردوس اللي غدچو قم غرر غدچو قم يا رب جنة نلقين وانت سنما فردوس نوغن والله نبي محمد نوغن نونكاس خجيلا دا نافك بلاس فتي مادا تناف أمة الإسلام أيها المؤمنون ارجم ربي كيجو عليه الصلاة والسلام افعلوا الخير دهركم جرو تيسن وان غاري دلغا وتعرضوا نفحات رحمة الله ربي هلف في تككبا جتون يرو غبابدو تكخيسا غيا خنا خيسا يرو رحمة ساغدي سجر يرو وان كدتنو مركت ونيت ربي سماتو هركول قبدي يرو سمج سيمجاي غيا جمتا خيساس غيا هوندا هلكن هوندا ترى تكهلفين مجر جيوتا هوندا خيسا تران تكن مجر تنافو رمضان هر خيسا فاني بايتي مغالانا كسيدي خددا بربادا فإن لله عز وجل نفحات من رحمته يصيب بها من يشاء ربنا أبا فدم والمدان أبا فدم قرنم سيسمو يروسني وجه نبي محمد عليه الصلاة والسلام كان جماز من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه نمني رمضان ما كان صوم من ربي تأمنه ربي تأمنه صار رأي صلاة جبيسون صلاة صلاة دي رمضان أنا عندي صدون تار هل كان إبادة قد غيا صوم من أولون هل كان تورا رابوله غيا رفع أولون رامتي به شنان كينيا هل كان تورا رمضان في سبي والكنا قبل سبي تورا جبدون نمني سبي صلاة ذمة ربي خيس جر أكلت رمضان لا فارابي ساودون تان رمضان صومن وندير كما غرو هل كان عبادان دابته غيا صومن أن أولور عملي شريان فيده ربي اندري دبرتني على رمافجي نما رمضان خيس دابته أكزمتني على رماف نما أيام هل كان ليلة القدر دابته ربي تأمنه حسابته ربي نار رماف تناف فها هي رياح الإيمان يا أبلي يكي كلنسي أمانتي كلنسي جمتشو إيمانا وفجرا ببسو جرا كرهب ببسه رمضاني سينو فجا دريتنا سينا يرون غاريدا قد أقبلت فاغتنموها في رمضان عباد الله أمة الإسلام رمضان خيسا waan lubbuun feetu hacuucaniitis ukkamsanii irra kutuun ni dandeeyama. Hoggaagaan nyaatee quufteeti akka dibicha nyarreen guutamtee yookiin goobeetti fuutee siin deemti lubbuun. Garuu hogga ramadaana taate atis qonqoodhaan guyyaa waxaltee halkan dhaabbataan daadarkeessitee
lashgoot harka kennite chulubun hogga zammaale to fedhiisiidha cabsuu dandeessa ramadaana keeysan وترفع ألف تماس أكف الدراعة حركة كفاتي لا نمنه في كمتا نمني دولة كيزة تكبمي يوم الشانس يندوم برباد دجيني دواما حقوق كبمي حركم ورقبو تناف حركة ورقه في حركة ورقه بكبي والفود قبدا حركة ورقه بونوتي متي ورقه بونو يوكي غالير حركة خاتي تاو يوكي حركة غرر رافتي تاو تساني متي حركة خانفي حركة ورقه في قلبين كفتي حركة غرس ميدا والفودون برباچيس رمضان خيسا حلقني في قياس نموني خوني نموني على رمضان يغچو جرخون جرمهان الراتوك توكو غمي فواحد توك يسأل الله ربي خدتا مال العفو عن زلتي يا موتيخي مچوچان دلا مچوچات دسن irana khuti jechuudha kadhatatu tokko muwaanuma mucucaat yookiin arrabaani dandek yookiin harkaani waa balleesse miilaani gara hamtuu deem ijaan waan hamtuu laale yookiin qaama guutuudhaan waan san dhugomse badii adda addaa tana mata guutuurra baate tana tokko wanni isa mul'atu mucucaata santutti mul'ata harka ol fuudha mootii kiyya ani waan mucucaadha san irra naa khuti jaa وآخر كبيروتي أسباب ماس يسأل الله التوفيق يا رب ولنا كتلو دي أمريني عبادة يونين كده جوالين ناندابتو خيرين دلقا جوالين ناندابتو برنوتان برد جوالين ناندابتو دلقا هوجمين دلقا دجوز هوجين تيتم برغان كابتو يا ربي حالنا مجيس والناتاسيا تا ربي تننا لافسيا غرين سبيت جباتا سبينا لافسيا كدت غرين زوري في عصري زوري ويا فان كاوجرا جمي غونا جا عصري مويا وني امام ابو دا خان نواجا مغرب ما في شاهدات رتي وللصلاه جا خناتي تو هو علماء رنغو متا دكو سامي هنتو سلامي دبرسون خجو دغيامي خنا متا دكو سغرين لبو ساسن انجي فچو داف كان جايتشو تعا ربنا قلنا نمسجا وثالث خسديتات أصبح يستعيذ به من عقوبتي يا ربي أنا ما بيرو رحمتك قد أقولون كابو سيماليدا موتيخي يسيمالينا ما رحمتنا أقولون كابو بديت يدل سلالته رحمتنا أنك بلدا خانا اربيرتي بديت يزنتي كورا هنگام فلن لهم بلد سيوليتي نمني نينتي مغام فتو جرو يا ربي كي تعترانا غانا قد جت جيك أتخان ويسأله نقدر تمس رفع البلاء عن أمته يا رب حواسك يرى أبارس والنبا وهنبا أكنبا كفاتي والنب فجأو ديغمو يا رب أمتك يرى نغاغوريا يا ربي روبرو سيفجا توكو ركو أمتا تتنغام أمتا وجن خدي هاجرو خبا هاجروس حواسا شفرا نبي محمد تان عليه الصلاة والسلام توكو أمتا إسلاما خبكا بكيوتي هرچاو في ننگلو چپو في خوفو مسكينو في بكو خناتي تو إسرق خنا يچر بيتر كول كبيتي سببا رحمت رمضاناتين يا ربي بلا أمتك يرافو رجال ورابع أفريسان يدعو الله ربي خدته مالتو بأن يحفظ الله بلاده يا ربي بيتنا بيتيتنا بلاء أدى تكابان كبان بهان نهان إتي غارين فتوتنا يا ربي بيتي نغانا غودي يا ربي بيتي تيسي جايتو غاغا ما أدى خيسا في قالا سنون درا توكو خنا غدت إبرا هوتيتي أكنا كرت أما سوان بيرو كرت وينصر المستضعفين المظلومين أمة الإسلام حواسا بيوتا أدى خيزت ميدا مجرا في ظلم مجرا لله سنف كرت أدوبي ساني رت ربي سنات مواتي سجي وخامس خشني سادا يرجو من الله الأجر وجميل المثوبة يا ربي سبب رمضان خناتين سبيرا خنا قدو في خفلتي قدو دان سراي قد قويا سيجي چنا فانچوفا اولا قول لفتبه خنين نياتا نيان نودون فدو خنين هندوي نودون دي بدو خنين فدي تيامبان فدي حلال
fedhi haram gutakallehu ramadana fi ramadana nalatti dorka fedhu halal tarabbin hayyamana gode tanau sababa khanketi tindi ya rabbi galatan balle sinja qasadai qajhe isada do feti qakamisun shaghalahu dhikrullah rabbu madhakarutu isa dorke amma salati khadu mamadi lazo ini khana kharachun dak rabbu madhakaru male isa chitti dalagam sunis fa subhana man waffaqahum rabbi khana najaib dani khajara khana katwan adda qabsise ramadi adda khinnefi namuquqat tidabate rabbi satti iyatu jara khana ajaibami ربين كل كلاوي كيسان كان قد نمسيس وغيرهم محروم قن ميزان انتين هم قوانيجر عباد الله أمة الإسلام وأنت كتدر عن إذا كيسان ديادة چيزو سومن نكون كي بيد جهنم في نمجد دابة بيتو سومن ني بيد جهنم في سنجد دابة چوراتا فوي يسريتين فكاتين واني بيرو تكتو وجهنم نمر رور قدن ديسو المنجر صدقاء يوتاتي ملي soomana yoo taate malee wiqaaya kika gaachena baatiin ramadaanaa soomanni ibidda qofaa miti wamina shahawaat fedhii irraayis nama daangeessiti san qofaa mi jannataas karaa nama agarsiisetti nama neqa nabi muhammad alayhi salatu wassalaami hadiisa abi umaamaan irraa odeeyte keessatti akkana jaa abi umaamaan ataytu rasuulallahi ergamaa rabbiitti dhufeetin alayhi salatu wassalaam faqultu yaa rasuulallahi murni bi amrin ما يرجم ربي وانت كتن أججي ينفعني الله به قربي نافتلون قسن بوا نابوس ينان عليك بالصيام صومنا مكبب بجين وان برونك أبابه صومنا خرج بيه فلو جين فإنه لا مثيل وانك صومنا تنا مفيد جرتو بياتك ربي جت صومنا وطو أمنا أمت تربات مي فولي بد جهنم الرانا مديبي سجان يرجم ربي عليه الصلاة والسلام وقاتي سنتين namni guyyaa tokko rabbii jecha soommane rabbiin ibidda jahannam hanga amata 70 amna hanga sitti ibidda jahannam irraa isa wala jaan ummatul islam nabii keenya alayhi salatu wassalaami akkana jaammas inna fil jannati baba jannata keessa hulaa takka jira hulaan takkittiin jirtu san hulaa dheebuu bahaa jaaniin hulaa dheebuu bahaa tana namoonni seenu warra soommananii soommanni isaanii qeebalame qofa akki jaamu isa jira warri soomana jaaniiti lallabani akka maqaan naman dabar goga gari biiroo gariitti maqaa keessan dhageeffadhaa jaan nama yaaman bakka irdaataatti bakka biiroo taraa nama nequutti akkasitti malaayikaan dhaabbatteetti ayna saa'imuuna jetti yookiin rabbiitu jaa lallabameetu yuqaalu ayna saa'imuun fayaquumuun fayadkhuluun ka'anii seenanii koottaa seenaa hulaa tanaan jaaniiti hulaa tanaan seenan hulaa birootiin seenuu ni dandeeyan hulaa khayrii la tadalagatan hundaanu hidekan duuba nam tokkolleen hogga isaan seenan faana jalan seenu abalu keenya jalan seena jeen seenu warra soomane maleedha hulaan ni cufamti jee ummata islaamaa soomanaa fi qur'aanni rabbi bira magantaa namaa reqanii yoo dhageessanii jirtan yaadadha qur'aanni soomanni magantaa teeysan tan guyyaa qiyaamaa rabbi dura isinii dhaquudhaa teeysa nabi muhammadiitu kaafedhii isaa irraan haasoyne san waan rabbiin beeksise malee isaatu dubbii tana hin qur'aanni soommanni magantaa rabbi dhaqaniit akki juujaan soommanni yaa rabbi kiyya bargaan namticha kana guyyaa guutuu nyaata dhorkee dhugaatii dhorkee fedhii isaa ta halaal ta'ate hayyamteef sababa ramadaanaatii jecha irra dhorkaa goote san naayicha dhiisee jaa qur'aanni asbaa mee atoo maal jetta gojuun yaa rabbi namticha kana yooni soommanni kani guyyaa nyaataa dhugaatii fi fedhii isaadhaa dhorku taate an halkan ciisuun kute jaa halkan akka gadin ciifneen isa godhee ana akka atira isa bulchee sababaa ramadaanni nyaataa dhugaatii fi fedhii isaa isa dhorkee fi sababaan an halkan isa ciisa dhorkee jechan yaa rabbi magantaa dhaabbannaa magantaa nu hayyami jaanii magantaan isaanii ni fuudhamte jee ummatal islaam tanaafu soomana jechuun fayyaa dhaba fayyaa qaamaa fayyaa dhaba qalbii nama fayyisa soommanni mana lamaanitti nama milkeeysa jazaa warra soommanee rabbi bira jira nam tokkolleen gatiin beeku waan ergamaan rabbii hulaatanaan seenan warra soommanaatti rabbiin akkana jaajuu tana malee
حوان ساني خدنا متكلم رب ما بيخ ملائكاني سنبيتو نبيونني سنبيخن اعلموا بيخا أماس رمضان مسومنو في قرآن قرأوا قفامتي باتي رمضان والنسين برباد صدق أصلي برباد أورتو يا بليس أورتو بوفردا ودو وانت كشول لتاتي نبي محمد كيجي اتقوا النار ولو بشق التمرة إبد جهنم في الراد جردو درا خايا ودو تميرا لالفيري متميراتنا بقى يسوع مسيح تكلم تاتي بقى إذا تكيف تاجمتني بقى إذا تكلم ما خدنتن في متميرات يا فيري كشوتان اتقوا النار ولو بشق التمرة ودو سنين اللي تاتي جا نبي محمد إبد مغناتو جبانا بيه وانك واهون في الراد درا كباجوف إبد خنا جبانا باي جبان تناف صدقان هدو غارين باي كن يمودا كتجر بر صدقان بكم ستا داس نما فيفتي صدقان هيا مربيتين بكم ستا فيفتون بلا بيبو دم تو سيدي بيفتي بر سنقفا ميتي چنكي جباتن لين لا فيفتي بر سنيد غولتي دبر راي لين ما وقت رزقي دي ايسي بر سنقفا ميتي بر دو اكمل لين مرا قبدي بر صدقان فوي يسنتين فكاتين أكس قفا دلنا سورة بيوني دام سنجر توانا كصدقانا دلي واني بالله سنجر تواني كصدقانا صدقان دلنا سورة بي نمر دام ستيتي أماس دلي نمر هاي سنقفت تولتي gaaddisa guyyaa qiyaamaan sadaqa fi jala tanan ganama jiddutti murtaa'utti guyyaa gaaddisa tokko dirree san irra hin jirre guyyaa qiyaamaadhaan akkas qofallee miti ibidda jahannam irra illee nama tiisiti kana jechuun أعوذ بالله من الشيطان الرجيم مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة أنبتت سبع سنابل في كل سنبلة 100 حبة والله يضاعف لمن يشاء والله سميع عليم بارك الله لي ولكم في القرآن العظيم ونفعني وإياكم بما فيه من الآيات والذكر الحكيم أقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين من كل ذنب فاستغفروه إنه الغفور الرحيم والبر الكريم الحمد لله ولي الصالحين الحمد لله ولي الصالحين ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له إله العالمين ونشهد أن محمدا عبده ورسوله إمام المرسلين صلى الله عليه وسلم وبارك عليه وعلى آله وأصحابه والتابعين لهم بإحسان أما بعد فيا أيها المسلمون أمة مسلم توتا خديرا قفامتي خندلاتيس إن التفقه في أحكام الصيام ويسو منا خنو هبجون بيغون مما يعين المسلم على أداء صومه ونمت مسلمة هنا صوم منا خنا جيزو إسان دن ديسسو الرأي يوخي إسان درقارو الرأي أحكام سابقون برباچسا خيزاو دبرتوني أمس ليرتلنا قسم برباچسا تناف قرار ربي شريعة قدن فتفقهوا في صيامكم صوم منا كيزا هبدا أدبا فدا وان صوم منا خيسا فيدوا فيه وان بلي سرى اللي قدا حتى لا تقعوا فيما يفسدوا وان كزيفي وان صوم منا بلي سخيسا كمبونه تكا وان غلط سيتي كيس سخيسا كمبونه وان مس وحتى لا تمنعوا أنفسكم يوني أحكام سابيتا وان ربي نسني أيام سران الرئيسين اور كويتش صوم مني وأحكام الصيام كثيرة حكم صومنا هدودا أو ونني تكو الرئيسين تكو مسلمني هل كان الراني يتبون كبجان نمني زومان وديم هل كان نيتبون كبا ودو فجر نمباني وإلا يقزن إلا وهو ناوينجي فلا يطلع عليه الفجر فجر سرت بين إلا وهو ناوي الصيام إذا صومنا نيته ملي هل كان الرا إرجع ربي تكنا جلال من لم يبيت الصيام من الليل فلا صيام له نمنا هل كان الرا نيته بولين صومنا نسام جرجا لما إذن لا يحل لمسلم مكلف عاقل نما مسلما خن درجة جمّا قوته خاقلي كبوي
خدلين ركتب موجي سيجوا ما تقول الشن من دبره أيفتر في نهار رمضان ويا رمضان نياتشوني سافنا يمم يوني أذري كباته مليت الشريان هيمته يدو كوساتاته هيم كبا الرنياته غاف فيسو منو يو إيمال توتا تاته هيم كبا غاف إيمال توفره وقالك أدابا كسنبوتو تنيتشو نمني سني فراني خفلتين ساني رتي دركا مماس إيغا سيبودا oduma ganda jiranu warra furuun hayyamamuu fi jira khasoomanni isaanii irratti haraami dhalaan aadaan itti dhufte guyyaa hanga aadaan itti jirtu san soomanuu isii irratti haraami furuun isiidhaaf halaali yooni ramadaana keessa dhalte furuun isiidhaaf halaali soomanuun isii irratti haraami maal godhan duuba jarri kun hi kafalan isaanis hogga ramadaanni bahe udriin itti jirtu san irraa deemte qadaa hanga irdhisanii ni kafalan أما أمرين نمدورا سومنتي كيسيتو في نمدورا إردفتو دليلتاني تكنا ما همتشو نما ولد ديو رحيم مورو نما الربسو نما داو واهاتو بديلي أدى نجرتي إسني في اللقاين في قنندو والروانا كنا هنغدو سومن نساني إرنون إرقما ربي تكنا جاء من لم يدع عليه الصلاة والسلام namni dhiisin jecha cubbuu namni dhiisin ragaa cubbuu fa jecha fokkota badaa fa jechuu namni dhiisin kamma ragu dubbuma cubbuu sanittu dalaguun dhiisin falaysa lillahi fi ayyada'a ta'amahu wa sharaban dhugaatii fi nyaata dhiisuun isaaf waa takkan tartuuf sanirraa rabbiin dantaan qabu ibadallah sallu wa sallimu ala rasulillah اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد وبارك اللهم على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم في العالمين انك حميد مجيد وارض اللهم عن الخلفاء الاربعه ابي بكر وعمر وعثمان وعلي وعن بقيه الصحابه والتابعين بفضلك وجودك يا ربنا لا يلطف اللهم اغفر للمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الاحياء منهم والاموات انك قريب مجيب الدعوات يا قاضي الحاجات يا مفرج الكربات اقض حاجات المسلمين واقض ديونهم يا رب العالمين اللهم فرج هم المهمومين من المسلمين ونفس كرب المكروبين واقض الدين عن المدينين واشف مرضانا مرضى المسلمين وارحم موتانا يا رب العالمين اللهم لا تجعل جمعنا هذا اللهم لا تفرق جمعنا هذا الا بذنب مغفور وسعي مشكور وعمل متقبل مبرور بفضلك يا ربنا يا لطيف اللهم تقبل منا انك انت السميع العليم وتب علينا مولانا انك انت التواب الرحيم اللهم انا نسالك رضاك والجنه ونعوذ بك من سخطك والنار اللهم انا نعوذ برضاك من سخطك وبمعافاتك من عقوبتك وبك منك لا نحصي ثناء عليك انت كما اثنيت على نفسك اللهم كن لنا ولا تكن علينا واغفر لنا ولا تعذبنا وارحمنا وانت خير الراحمين اللهم اصلح احوالنا واعمالنا ووحد صفوفنا وقوي شوكتنا اللهم اجمع كلماتنا اللهم لا تفرقنا بفضلك وجودك يا رب العالمين ربنا اتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار سبحان ربنا رب العزه عما يصفون وسلام على المرسلين الحمد لله رب العالمين والسلام